رسوله الداعي إلى الصراط المستقيم، صلى الله عليه وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، من عزیز، اللہ رب العزت کرم دعا لوٹاں کہ اللہ رب العزت مئے شمئے سجیں اعمالاں قبول بکنت و مارا و شمارا و سجیں مسلمان اللہ رب العزت دین تہا نیکیں کارے و نیکیں عباداتانی توفیق اللہ رب العزت مارا و شمارا درستاں بدنتیں۔ منی عزیزاں، ہنچو کہ زانے، مئے اے دیوانی مبارکیں مسجدہ قرآنی دیوانا۔ گڑا مرچیگیں مئے دیوان ہم یک سورتی بابتا ایں۔ اے سورتا چہ پیسر من لوٹاں ہمے بنداتا منی عزیزاں دیاں کہ عثمان بن عفان رضی اللہ عنہ فرمائتا: لو طهرت قلوبنا ما شبعنا من كلام ربنا، وإني أكره أن يأتي علي يوم ما أنظر في المصحف۔ شی اگاں مئے دل پاک بباں، قرآن ءَ چہ ما بہ سیر نہ بیں۔ شی منا وش نبی کہ ہر روچے من سرا گوزی و ما قرآن ءَ نچاراں۔ بلے کہ قرآن دلائیں و حافظی و رسول صلی اللہ علیہ وسلم ای استاد بیتا کہ ہمئی سرا قرآن نازل بیتا۔ بل لازم قرآن ءَ پچ کنت و قرآن ءِ حرفا چاری، قرآن ءَ وتی دستان دلا کنتیں۔ و قرآن رسول صلی اللہ علیہ وسلم ءِ معجزہ ایں کہ انسان و جن و عرب بیتگاں آ وہدہ من عزیزاں، ہمائیں زبان، ہما عربی فصیحیں زبان بیتا۔ نہ عجمت ءِ زبان تہا مان بیتا و نہ دگہ زبانے مکس بیتا آئین گوما، آئین زبان گوما۔ بلے انگا اللہ رب العزت ءَ چیلنج داتگاں، آ اے قرآن وڑینی بیاراں، آیاں آرت نہ کتا۔ یک آیتے بھی آ آرت نہ کتا و آ کس آرت نہ کن تاں قیامت روچا۔ عجیبیں قرآنی من عزیزاں۔ جناں اے قرآن اشکتا۔ اے جنانی من عزیزاں حال چطور بیتا؟ قالوا إنا سمعنا قرآنا عجبا يهدي إلى الرشد۔ شی ما عجیبیں قرآن اشکتا۔ شری سرا، شری نیمگا مردما ہدایت داں۔ الولید بن المغیرہ، اے ہنچیں شاعرے بیتا، شی وتی بارہ وت گوشتا کہ انس و جناتانی شعرا من زاناں۔ و شعر وڈ وڈیں طرزا ما شعر ما زاناں۔ ہمے وہدہ کہ قرآنی اشکتا، شی، ای ما هذا بكلام البشر۔ اے انسان ءِ مردمی گپے نئیں، عجیبیں چیزے۔ حیران بیتا گڑا۔ قرآن منی عزیزاں، ہمے سادیں کہ مؤمن وتی دستا بکنتے و دومی سر ای اللہ رب العزت کرائیں۔ ہما مضبوطیں سادیں منی عزیزاں۔ قرآن ءِ راہ ءِ روگا ہما راہیں کہ ہرچ نمازا ما دعا لوٹیں کہ اهدنا الصراط المستقیم، کہ مارا تچکیں راہا ہدایت بدے یا اللہ۔ گڑا مرچیگیں دیوان من عزیزاں سورت النصر ءِ بابتائیں۔ سورت النصر یک قصیریں کسانیں سورتے جز عمہ ءِ تہا۔ سجہ علماء اتفاقاں یک اے مدنی سورتے، مدنی سورتے بزاں رسول صلی اللہ علیہ وسلم ہجرتا رند نازل بیتا۔ اگہ یکے گو مکی سورتے بزاں ہجرتا پیسر نازل بیتا۔ و ای آخری، علماء کرام فرمائتا، آخری سورتیں کہ پورا نازل بیتا۔ آخری سورتیں اے پورا نازل بیتا۔ اولی آیات کجاما کہ نازل بیتگیں قرآن ءِ؟ ہاں۔ قرآن ءِ اولی آیات کہ نازل بیتگاں؟ اقرأ باسم ربك الذي خلق، سورت علق ءِ شروعات ءَ۔ اے آخری آیتیں، آخری سورتیں پورا نازل بیتا، اذا جاء نصر الله والفتح۔ ایشی باز نام ہے، یعنی نام ہمشی کہ نصر، کامیاتی، کٹگ۔ و یک نامی اذا جاء، سورت اذا جاء، کہ شروعات ایشی ذکر بیتا اذا جاء۔ و دی یک نامی ایشی سورت التودیع، وداع کنگے، اجازت کنگے سورتیں۔ اے حدیث اتکا کہ تعدل ربع القرآن۔ اے حدیث بلے ابن حجر ضعیف قرار داتا۔ و امام ترمذی فرمائتا کہ اے حسن حدیثے۔ اے وہدی کہ نازل بیتا اے سورت من عزیزاں رسول صلی اللہ علیہ وسلم سرا، رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، نعیت الی نفسی، نعیت الی نفسی۔ نعی ہمشی اوشاں یکی وفاتی خبرا تئی کرا کے رسیننتے، رسینگ بی ای نعیے۔ گڑا رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ منی وفاتی خبر منا دیگ بیتا۔ ہمے وہدا فاطمہ رضی اللہ عنہا اتکا۔ گڑا رسول صلی اللہ علیہ وسلم اے گپ گوشتا، گریوگا لگتا۔ و پدا رسول صلی اللہ علیہ وسلم توار کتا، حلوت کتا، پدا گل بیتا۔ رندا جست کت کہ ترا چی گوشتگے؟ رندا فاطمہ رضی اللہ عنہا فرمائتا کہ اولی چکر رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ ما وتی اے بیماریا اے دنیا یلہ دیاں۔ دومی چکرا چی گوشتگی؟ شی اولی مردم کہ منی اہلا چی، منی مردماں چی کہ من رند کیتیں، بزاں اے دنیا یلہ داں، توئے۔ گڑا گل بیتا فاطمہ رضی اللہ عنہا۔ اے آیتا، اے سورت توکا باز چیز منی عزیزاں استیں۔ عمر بن خطاب رضی اللہ عنہ فرمائنے کہ، ابن عباس فرمائنے کہ عمر بن خطاب رضی اللہ عنہ منا بلاہیں صحابین گوما منا ہور کتگی دیوانا۔ کان یدخلنی مع اشیاخ بدر۔ و لہتیا اے وش نہ لگتا، چمیکا عمرا کسان بیتا۔ یکے گوشتگ کہ اشی کہ اشی کدیں چک مارا استیں۔ گڑا عمر بن خطابا یا روچے توار کتا، پترینتگے، جست کت کہ صحابیاں کہ اذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفر إنه كان توابا۔ اے سورت بابتا جست کتگے۔ یکے گوشتی، امرنا ان نحمد الله ونستغفره اذا نصرنا وفتح علينا، کہ اگاں ما کامیاتی مارا ملے، اللہ مدد مارا ملے و فتح بی، ما تسبیح بوانے و استغفار بوانے۔ و لہتی ہاموش بیتگاں۔ گڑا عمر بن خطاب رضی اللہ عنہ چک جتا ابن عباس نیمگا۔ ابن عباس کئی من عزیزاں؟ شما ابن عباس زانے؟ آنا کو؟ ابن عباس، عبداللہ بن عباس، رسول صلی اللہ علیہ وسلم ناکوزاتک بیتا۔ ایشی ابن عباس گوشی، شما گوشتا یک انصاری یا کہ فلنسأل اصحاب رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ عبداللہ بن عباس بن عبد المطلب گوشی، بیا رسول صلی اللہ علیہ وسلم صحابیاں جست کنے۔ چی بارہ؟ قرآن و سنت بارہ جست کنے۔ گڑا اشی انصاری ءَ گوشت چی وا عجبا، اشی عجیبیں چیزے۔ صحابہ توکا بلائیں بلائیں صحابہ ہا، او تظن ان الناس يفتقرون اليك وفي الناس اصحاب رسول الله صلى الله عليه وسلم من فيهم، کہ کے کے صحابہ توکا ابو بکر و عمر و عثمان و علی، بلائیں بلائیں صحابہ ہیں، بزاں صحابہ تہا مردمان تئی حاجت بی۔ رندا ابن عباس فرمانی، اشی وہد گوستا، اے مرد زندگ بیتا۔ اشیا من مردم دیتگاں کہ چطور علم واسطہ منی کرا کاینت، رندا اشی دیر اچ دیتگی، اشی او اے بچک عقل مندی بیتا، اے بچک عقل مندی بیتا۔ ابن عباس من عزیز ہمے بیتا اشکتگی کہ فلان صحابہ کرا حدیث ہستیں، سوار بیتا و سواری ای لوگ دپا شتا۔ انتظار کتا تاں در بے، آ در اتکا، اشی رسول اللہ صلی اللہ علیہ وسلم ناکوزاتک، حق ہمشی کہ ما تئی کرا بیائیں۔ تو بزاں حقدار تر کہ ما بیائیں۔ اشتا انا، شما حقدار تر کہ ما تئی کرا بیائیں۔ چمے کہ رسول اللہ علم ای کرا ہستیں۔ اگہ یکے ہر ذاتی بہ بی، ہر قومی بہ بی، ہمینچو دنیای بہ بی، اگاں یہ دین کمزور من عزیزاں نا، گڑا سر یہ کارا ہچ نیتے۔ اللہ ور رحم بکا۔ گڑا عمر بن خطاب رندا ابن عباس فرمائتا، اشی تو چی گوشے؟ فما تقول؟ ابن عباس فرمائتا، هو اجل رسول الله صلی اللہ علیہ وسلم۔ اے رسول صلی اللہ علیہ وسلم وفاتی خبریں۔ عمر بن خطاب فرمائتا، ما اعلم منها الا ما تقول۔ دگہ چیز ما نزاناں، بید ہمے چیز تو گوشتا۔ بزاں ابن عباس گپ و تفسیر اے سورت بابتا صحیح بیتا۔ اللہ رب العزت فرمائنی من عزیزاں، بسم اللہ الرحمن الرحیم، کہ من بندات کناں اللہ رب العزت ناما۔ اسم عربی توکا اے جاگہ ایشی گوشنت مفرد مضاف، مفردی یکے و اش گوما دگہ یک چیزے ہوریں گوں اللہ، مفرد مضاف۔ مفرد مضاف بزاں سجیں ناماں چے۔ انی اگاں یکے روزیگ لوٹی، باید ہمشی علماء کرام گوشاں کہ آ دستا چست بکن، گوشی یا رزاق، فادعوه بها، اللہ رب العزت ناما چے ما اللہ رب العزت توار کنے، ہما حاجت ما راستے ہما ناما ما زیرے۔ یکے رزق لوٹی، گوشی یا رزاق، یکے رحمتا لوٹی یا رحیم، او یا رحمان ارحمنی، یکے گناہ بخشگا لوٹی یا غفور، اے گناہانی بخشوک، منی گناہ معاف بکن، ببخش منا۔ اسم ادا ذکر بیتا، بزاں سجیں ناماں تو لوٹے، سجیں ناماں تو لوٹے۔ اللہ، اے اللہ رب العزت نام ہے۔ یکیں مستحقیں، برحقیں مستحقیں کہ آئی عبادتا ما بکنیں۔ الرحیم، الرحمن الرحیم، اے دو ناماں۔ الرحمن و الرحیم۔ الرحمن سجیں مخلوقاتانی سر رحم کن۔ الرحیم یک خاصیں رحمتے مؤمنانی واسطہ۔ اذا جاء نصر اللہ والفتح۔ ہمے وہد اللہ رب العزت گوشی، اگاں کیت اللہ رب العزت مدد و فتح۔ چی فتح کیت من عزیزاں؟ چی فتح کے؟ فتح مکہ۔ اگاں مکہ فتح بیتیں، ورأیت الناس یدخلون فی دین اللہ افواجا۔ مکہ کجام سال فتح بیتا ہجری؟ ہاں شباباں، مکہ فتح بیتا ہشتمی سالا ہجری۔ ورأیت الناس یدخلون فی دین اللہ افواجا۔ اگاں تو گندے اے رسول اللہ، مردم دینا داخل بیگایاں، جماعت پہ جماعت، قوم پہ قوم داخل بیگایاں۔ عام الوفود شوشان۔ اے کجام سالا بیتا؟ عام الوفود نہمی سالا بیتا ہجرہ ء۔ ہمے وہدہ رسول صلی اللہ علیہ وسلم، اگاں من بے حال نیاں، ہمے وہدہ رسول صلی اللہ علیہ وسلم را داتا ابو بکر صدیق۔ ابو بکر صدیق را داتگے، امیر کتگے جماعت سرا بروئے حجا، مسلمانان سرا امیر کتگے، حجا را داتگے۔ عام الوفود بیتا، جماعت پہ جماعت اسلام پترتگاں۔ شر اگہ یا رسول اللہ، انی یکے جست کن قرآن وانگائیں، اگہ نصر اتک، اللہ رب العزت مدد اتک و مکہ فتح بی و جماعت پہ جماعت اسلام پترتاں، گڑا ما چی بکنیں؟ ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره۔ اللہ رب العزت پاکیا بیان بکن و حمد و ثناہ بوان اللہ رب العزت واسطہ و استغفار بوان، وتی گناہانی بخشگا بلوٹ۔ انه كان توابا، کہ اللہ رب العزت ادا فسبح بحمد ربك واستغفره انه كان توابا۔ گڑا منی عزیزاں، امام ابن سعدی تفسیر فرمائنی، چی اے سورت توکا یک وشیں حالے ہا و یک چیزے ہا امر حکم رسول صلی اللہ علیہ وسلم واسطہ و یک تنبیہے، چیزے آ چے ما ببچیں۔ وشیں حال ہمشیں کہ رسول صلی اللہ علیہ وسلم واسطہ نصر و مدد اللہ رب العزت کیتیں۔ و مکہ فتح بیتیں و جماعت پہ جماعت بزاں اسلاما پترنتیں۔ و امر ہمشیں، حکم ہمشیں رسول صلی اللہ علیہ وسلم واسطہ، اگاں اے چیز بیتاں رسول صلی اللہ علیہ وسلم شکر گزار ببی اللہ رب العزت۔ اے مئے درستانی واسطہ ایں عزیزاں۔ اگاں مسلمان، اللہ رب العزت مسلمان یک فتح و نصر و تمکین دا، کامیاتی دا کافر و ظالمان سرا، آ شکر گزار بما اللہ رب العزت واسطہ۔ و مئے دین توکا مقرریں صلاة الفتح، ہشت رکعت نمازے، ہر دو رکعت سلام تریننتے۔ لہتے علماء فرمائیت کہ ہشتیں رکعت تو وانے آخرا سلام ترینے، اے فتح نمازے، اگر مسلمان یا ملک فتح کو۔ گڑا امر ہمشی کہ رسول صلی اللہ علیہ وسلم شکر گزار بی بی، اللہ رب العزت حمد و ثناء بیان بکن و استغفار بکن۔ شکر گزاری دلا چی ہوں بی بی من عزیزاں کہ نعمت اللہ رب العزت من داتا، چوک، اولاد، ذریت، لوگ، گاڑی، ترو اللہ رب العزت من داتا۔ زبانا چی ہوں حمد و ثنا، الحمد و شکر بوانی اللہ رب العزت، واما بنعمت ربک فحدث، وتی اللہ رب العزت نعمتانی بیانا بکنتے۔ او دست و پادانی گوما بی، چطور دست و پادانی؟ عمل بکن۔ یا نعمتی ات کہ راستیں، صحت عافیت اللہ رب العزت ترا داتا جسم تہا، تو اشاں وتی اللہ رب العزت عبادت استعمال بکن۔ مال ترا اللہ رب العزت داتا، اشاں اللہ راہ استعمال بکن۔ اللہ رب العزت ترا علمی چیزی، علمی داتا، چی ٹیکنالوجی چیزی تو زانے، تو تی براتاں بسکاریں، بلے تی خیرہ و تو ہوں اشی خیر تہا استعمال بکن۔ چمکہ اللہ رب العزت پہ ترا گیش داں، ولئن شکرتم لأزیدنکم، کہ اگاں اللہ رب العزت شکر گزار بیت، اللہ رب العزت ترا گیش داں۔ و ای آخری فائدہ ما بیان کناں من عزیزاں، ای سورت تہا کہ ای سورت ہنچو کہ ما شروعات گو سورت التودیع، اجازتی، رسول صلی اللہ علیہ وسلم وفاتی بیان کنگیں۔ کہ رسول صلی اللہ علیہ وسلم روچ کم کاں اے دنیا تہا۔ کہ سبی کہ رسول صلی اللہ علیہ وسلم دعوت چی بیتا کہ مسلمان یا مردم تہاریا چے روشنائی نیمگا بیایاں، دینا بیایاں۔ گڑا فتح بی و مکہ فتح بی، مکہ مسلمانانی ملکی بی، اشیا چے رند اللہ رب العزت دینا مردم پترگا لگتنا جماعت پہ جماعت۔ رسول صلی اللہ علیہ وسلم کار ادا چی بی؟ ہلاس بیتیں۔ رسول صلی اللہ علیہ وسلم دنیا چے روتیں، بلے یہ سنت ایریں و یہ قرآن کہ نازل بیتا من عزیزاں ایریں تا قیامت روچا۔ ہر یکی اشیا سمجھی و وانی و عمل کن، اللہ رب العزت یا توفیق دنتیں۔ اللہ رب العزت مارا شمارا توفیق بدن کہ ما قرآن بسمجھیں و بوانیں و سرا عمل بکنیں۔ هذا والله أعلم وصلى الله وسلم على محمد. جزاكم الله خيرا.